سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نسع سحرنا يوم حصرتن وانا نزلنا زيناتات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نقدم فلما كانت عندنا نطاتهم نبقهم كنبل إيرترا درون إثيوبيا وقع كم زودقت قليصة زرزر حبريتا كهلونا يوم منغست إنجليز قدم قبل عبل على إيرترا أمبير وزنبرة نايزيقاتات نايقعزو أقد عبل على إثيوبيا كم زدقمو تقليصلو بفلاي دما عب تقرأي زنبرو أقد سملكات زرزر حبريتا نابقهم كنبلينا بجت معراب تقرأي بقلل أمحرا كم زتلغقه أندا تقلص يركب عبز قداي تتحيزو بوغان تقرأي زتزرك حترر سبلا مقلص ون عب مدلونات خاتيتو نابقهم كغرب يوم كوراتن فتواتن تخطاتلتنا زيو من كالوتن زكات عيلتو مدلونا اسكع فتصامة بمزنح كتكتاتلون عدم لايك كومنت شير سبسكرايب مقبار كيزنقعو ببزلخمو سنة يسغان حيتك برالنا بمقنيات عب محدر مريت زرع زلو زي حقاو تقبارات والسنات قلقالوت مريت بقيزاو نتقطعو قبل كم زتوسنة تحبيرو عب محدر مريت بسنك زرع زلو زي تفلاليهو زي حقاو تقبارات والسنات قلقالوت مريت بقيزاو نتقطعو قبل كم زتوسنة حلفي بيت صحفتها اتقاقما محدر مريت كتمام قلم عيت زرعو تولد برحان افليتو ملو بمسرات وساني كابيني جزياوي من محدار تقري مولو بمولو تطعو زبلو قلقالوتات مرداتا مريت بزيكا نقلقالوت لقاح محابم ناب سالسا وغن زقبر زوور فمريت مكتاتن ببيت فرد زتفترو واننتات مسلات عب زلوون مسله ناب مفتار زتسقاقرو صنع السند عالبو زخونو مولو بمولو بجزياوي قلقالوت دو كبلو كم زتوسنا اي تزرو قليس عملو بخالي مداي بشوم تراوات بوتا زتوخابو بوتا بشوم سند ألبوه تفتروا مسألة ناب سالسا وجن تزاوروا تحسطوتات قد مقينات زنبره بانك مريت بمدبه تلعلو نا انفستمنت مشتا قدعات عكالات تقادلتن بوسانة بيت فردي تفتروا مسألة كمون تحتي استاندارد تبخيلهم تخاطتو تحسطوتات دما بفولي اوديت كجبرو كم توسنة قاليس اللهم بأنصارو دما عب حقاو بوتا بو على مسارات صدقة ديزاينن هنسات فقاد زلو ومن كفليت الليزن كراي مريتن عب كيد زلو فولي ليزه جارتا مريتن زيت تقلله ناي كبراتن دك كبراتن صنعاتن واننتن بسرعة نتعلم تدما تلوات بوتا محاب وشتاوي عطاوي تطوابلكا كتما ممرح سلزي قال بتلميذ تمرحه مدبنيا ليز جارتا مولو كقصل كم توسنه زقلصو اي تزرم نتكبراو نتدما كله كرب عربه صاوي تعريبهم اللهم حلفي بيت صحفت عطاقمن محدر مريت كتما قلم اي تزرو تولد برهان نزز بلم تبيت صحفت عب افصاصما مدبات حلف عمتن قصلتي مدباتن عملكتو عب زسالتم جمجماو مدرك كم تقلصه كاب حبريتان ركبن كتما قله زترخبه زرزر حبريتا يملاقتم منغست إنجليز قدم قبل عب إيرترا أمبير وزنبرة ناي منقسقاس اقدام عب إثيوبيا ون كم زدقما تقليسو منغست إنجليز عب إثيوبيا نزركبو زيقاتات ناي منقسقاس اقد زقبر انتقون انتي عب مثل تريو وزلهم كارتا بمتقام زيقاتاتو نخيين قسقاسو اقد كم زقمته تقليسو لهم بز مسارته قوصال ملكته زي تقبر لهم كبابتات نيمباسي أفلطو بمخابه كتنقسقاسو تخوليهم قبل زقلسه منغست إنجليز بيج ملكت زقبر لهم كبابتات دما سقات زلوهم نصاص يخونو كبابتات كم زخونه منغست انجليز بمتقاسم زيقاتاتو ابز خبابي ابز قبرو منقسقاسم عاد لا يستفحال تنقق قبرو صاويت اقربو لهم قيح قلم زفليم كبابتات إثيوبيا دما بفصم نابز خبابي زيقاتات انجليز كي يخدو زتنقق منغست انجليز ابزوم كبابتات حادقنيا زتفحالو معبالتات كم زلويو منغست انجليز زتقاسم بز مسرته كلل تقراي بخلتك على معزتك تتكون قاليو ببيجا قاليو دما بقيح ترايلهم عبت بقيح زوبا معراب تقراي اب حدقنيا كونتات كم زلات زمراحات ملكت منغست انجليز زقلص انتقون عب تحت محدر غزياو محدر تقراي زركبو كبابتات تقراي دما
ብቢጫ ቀለም በመግለጽ ስጋት ዘለዎም ከባብታት ከም ዝኾኑ ክጠቅስ ተራእዩሎም ክልል አምሓራ ሓዊሱ በርከት ዝበሉ ከባብታት ኢትዮጵያውን በቀይሕ ቀለም ዝገለጾም መንግስት እንግሊዝ ኣብዞም ከባብታት ድማ ፍጹም ምንቅስቃስ ከይግበር ነዜጋታቱ መጠንቀቕታ ኣሕሊፉሎም ቅድም ክብል መንግስት እንግሊዝ ኣብ ኤርትራ ተመሳሳሊ ናይ ምንቅስቃስ እገዳ ዝገበረ እንትኸውን ናይዞም ክልተ መግለጽታትን መጠንቀቕታታትን ኣብ ግምት እንትኣቱ ድማ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን አንጻሪሩ ዘሎ ወጥሪ ኣብ ዝለዓለ ብርኪ ከም ዝበጽሐ ዘመላኽት እዩ እንዳተባሃለሉ ይርከብ በጀት ሕገ መንግስታዊ ወሰን ክልል ትግራይ ዝኾነ ምዕራብ ትግራይ ናብ ክልል አምሓራ ፈሰስ ተገይሩ ኣብ ጥቕሚ ክውዕል ከም ዝተጀመረ እሙናት ፍልፍላት ሓቢሮም መንግስቲ ፌደራል ኢትዮጵያ መቐጸልታ ናይቲ ካብ ጥቅምቲ 24 2013 ዓመተ ምህረት ጀሚሩ ኣብ ልዕሊ ህዝቢ ምዕራብ ትግራይ ከብጽሖ ዝጸንሐ ሰፍ ዘይብል በደልን ኣድልዎን ሕጂ ድማ በጀት ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይ ዝኾነ ምዕራብ ትግራይ ናብ ክልል አምሓራ ብምምዳብ ግልጽ ዝኾነ ጥሕሰት ሕገ መንግስታዊ ስርዓት ውዕል ፕሪቶሪያን ኣብ ምፍጻም ይርከብ ቅድም ሕዚ ከም በዓል ሚኒስትር ትምህርቲ ንግዲ ባንኪ ኢትዮጵያ ፋይዳ ሓይል መብራህቲ ወዘተ ዝበሉ ትካላት ፌደራል መንግስቲ ንምዕራብ ትግራይ ወልቃይት ጸገዴ ሰቲት ሁመራ ዞን እናበሉ ብምጽዋዕ ኣብ ትሕቲ ክልል አምሓራ ንምግባር ዝተተሓዘ ፕሮጀክት እናለማመዱ መጽንሖም ዝፍለጥ እዩ ጽላል ሲቪክ ማሕበር ምዕራብ ትግራይ ነዚ ቀስ ብቀስ ስርዓታዊ ዝኾነ መንገዲ ሕገ መንግስታዊ ወሰን ታሪክን ግዝኣትን ትግራይ ዝኾነ መሬትን ህዝቢ ምዕራብ ትግራይ አካል ወሰን ክልል አምሓራ ናይ ምግባር ሓደገኛ አካይዳ አጥቢቁ እናኾነነ መላእ ህዝቢ ትግራይ ብፍላይ ድማ ግዚያዊ መምሕዳር ትግራይ ቀይድ በተክ ሕገ መንግስታዊ አካይዳ ፌደራል መንግስቲ ብቁልጡፍ ደው ክብል ጽዕንቶ ክፈጥር ንሓተት ክብል ጽላል ሲቪክ ማሕበር ምዕራብ ትግራይ 6 ሕዳር 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ግዝ ኣብ ዝዘርግሖ ስፍሕ ዝበለ መግለጺ ጠቂሱሎም ትራን ድሮን ኢትዮጵያ ወቂዓ ከም ዘውድቀት እንዳተገለጸ ይርከብ ኣብ ዓሰብ ዳሰስ ትገብር ከም ዝነበረት ንስተነገረላ ድሮን ኤርትራ ወቂዓ ከም ዘውድቀት ብርክት ዝበሉ ነጥፍቲ ማሕበራዊ ሚድያን አክቲቪስታትን ልሂቃንን ኤርትራ እንዳገለጹ ይርከቡ ብፍላይ እታ ድሮን ተወቂዓ ምስ ወደቀት ኣብ ከባቢ ቡሬ ከም ዝተሓምሸሸ ዝገለጹ እቶም ፕሮፓጋንዳን ሓይልታት መንግስት ኤርትራ ኣብ ትዊተር ነዚ ጉዳይ ብሰፊሑ እንዳገለጹ ይርከቡ በተቃራኒው መንግስት ኢትዮጵያ ነዚ ጉዳይ አመልኪቱ በፕሮፓጋንዳን ሓይልታቱ አቢሉ ኣብ ዝህቦ ዘሎ ምላሽ እታ ተወቂዓ ወዲቃ ዝተባሃለት ድሮን ዋንነታ ናይ ኢትዮጵያ ከም ዝኾነት ብምጥቃስ ኣብ ዝቀረባ መዓልታት ኣብ ሱዳን ኣብ ዝተኻየደ ከቢድ ኩናት ብጀነራል አብዱል ፈታህ አልቡርሃኒ ተወቂዓ ዝወደቀት ናይ RSF ድሮን እያ ብምባል እንዳገለጹ ይርከቡ እቶም ብወገን ኤርትራ ዝርከቡ ፕሮፓጋንዳን ሓይልታት ብምስሊ ዝተሓገዘ ሓበሬታ በመጥቃ ኣብ ልዕሊ ድሮን ኢትዮጵያ መጥቃዕቲ ከም ዝፈነውን استراتيجيكاوي نيسللا درون زخونت زلعل ربحة زلوا ዋንነታ ናይ ኢትዮጵያ ዝኾነ ድሮን ወቂዕና ኣብ ግንባር ቡሬ ክትሕምሸሽ ጌርና ያንዳብሉ እንዳገለጹ ይርከቡ ቀደም ከበል ዝልዓለ ፕሮፓጋንዳዊ ሓይሊ ስርዓት ግደፍ ዝኾነ ኣወል ስዒት ኤርትራ ኣዝዩ ዘመናዊ ዝተባሃለ ጸረ ድሮን ከም ዝወነነ ዝጠቐሰ እንትኸውን ብተመሳሳሊ እውን ንኣዲስ አበባ ካብ ጥቅሚ ወፃኢ ገበር ዝኽእል ዘመናዊ ሚሳኤላት ከም ዝተዓጠቐ ክጠቅስ ተራእዩሎም ካብ ቀረባ እዋን ጀሚሩ ድማ ብወገን ፕሮፓጋንዳውያን ሓይልታት መንግስቲ ኢትዮጵያ ዝወፁ ሓበሬታ ከም ዘመላኽቱም ካብ ቴሄራን ዝበገሳ ዋንነተን ናይ ኢራን ዝኾነ ድሮናት ዝፀዓና ነፈርቲ ናብ ኤርትራ መዕርፎ ነፈርቲ ምጽዋ ይዓርፋ ኣለዋ ዝብል ክስታት ከቅርቡ ጸኒሖም እዮም